بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير في تفسير سورة آل عمران. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعن وقل للذين أوتوا الكتاب والأميين أأسلمتم فإن أسلموا فقد اهتدوا وإن تولوا فإنما عليك البلاغ والله بصير بالعباد. إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون. ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون. فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. قال الله تبارك وتعالى إن الدين عند الله الإسلام. دين مالك الله زند اسلمنا نو إلى الله سبحانه وتعالى. جئنا متبالة وندي ومعنى إن وأن للتوكيد. لذا تنكروا الله سبحانه وتعالى جملون بإننا تنكروا الله زند تككلنا دين مالك اسلمنا نو. كذلك أصل ندي مبتدأنا خبر نبر ديننا إسلام منه ومبتدأنا خبر كل ملاي معرفة كونه حصرني مرال النلال. سلزت دين مبالو الله زند ليلوش سوش زند يالهونو نغروش دين لبالو يچلالو. الله زند دين مالت اسلمنا بچانا بچانو إلى الله سبحانه وتعالى. إهننم أهل الكتابين واليوقالو ካወቁ በኋላ እንደሚጋጩ ይነግረናል። ومختلف الذين እነዛ አልተጋጩም አልተለያዩ أوتوا الكتاب كتاب የተሰጡት إلا من بعد ما جاءهم العلم
እውቀት ከመጣቸው በኋላ እንጂ አልተለያዩም። የኛ አያት በይናት የሆኑ መተዋቸው እሱን ካወቁ ሐቅ የት እንዳለ ባጢል የት እንዳለ ካወቁ በኋላ እንጂ አልተለያዩም። አንጀህሊን አይደለም የተለያዩት። አልበቀራም ላይ እንዳሳለፍ ወመን يكفر بآيات الله بالله አንቀጾች بالله ተአምር እሚክድ فإن الله سريع الحساب الله سبحانه وتعالى حسابه ፈጣን የሆነ ስለሆነ ይጠንቀቅ። نعم بغيا بينهم በመካከላቸው ድንበር ለማለፍ አጅል مفعول من أجله ነው بغيا وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بغي ማለት ድንበር ማለፍ በመካከላቸው ድንበር ለማለፍ አጅል ومن يكفر امكد بآيات الله بالله አንቀጾች فإن الله سريع الحساب الله سبحانه وتعالى حسابه መርምሮ እንግዲህ ኸይር የሰራውን ኸይር ጀዛ መስጠቱ መጥፎ የሰራውን እንደዛው ማድረጉ በጣም ፈጣን ስለሆነ ኸይር መስራት አለብን ሌላ ነገር መስራት የለብንም። ወዒድ ይባላል فإن الله سريع الحساب فإن حاجوك بتشقاقوا بكراكروا إلى الله سبحانه وتعالى مخاطبا نبيه صلى الله عليه وسلم أصالة والذين من أمته تبعا أو أمته تبعا بكراكروا يعني مطلع السورة عليه إلى 80 آية البقرة من نتالو عمران بما نورد عليه تبلوا سلزه الناس بكراكروا فقل أسلمت وجهي لله يعني وجهين فتين ذاتين لله السبي الله سلمي الله بلاتشو ومن اتبعن يعني لم يتكتل أسلم وجهه لله يعني أتباعوچم لله سلموال እንግዲህ فقل فإن حاجوك فقل أسلمت يهتاو ضمير الرفع المتحرك يبال المتصل بس لا لمعطف እንግዲህ ምን ያስፈልጋል ብለና فصل ያስፈልጋል وإن على ضمير رفع متصل عطفت فصل بالضمير المنفصل لنا من الال أو فاصل ما وبلا فصل يرد في النظم فاشيا وضعفه اعتقد أون وجهي ملو مفعول به بالال أسلمت لالو وجهي لله يالو سلفصل بين التاء وبين من من يالو متعطفه على ضمير الرفع المتصل بتاء لاينو وأسلم من اتبعني نينم يتكتلوا مأمنانوች لله سلموا وقل للذين لنزابلاچو اوتوا الكتاب كتاب لتسطاچو لليهود والنصارى والأميين لأميوچم بلاچو أميون هم العرب نسبة إلى الأم أسلمتم سلماچو علوي እንግዲህ ነው من انواع عرض الاسلام عليه سلماچو علوي سلموا دعواكن فإن أسلموا بسلموا فقد اهتدوا هنا أطلق وفي البقرة قيد بقرة كسلفنا لشبه فإن آمنوا بلو من دنهم ملو بمثل ما آمنتم به أهونم يا قيد على الزلال كنايتم مقيدنا مطلق من دنه ونال بلنا المطلق نفسره على المقيد እናንተ እንዳሰለማችሁ ቢሰልሙ فقد اهتدوا ትክክለኛውን መንገድ ተመርተዋል ተቀንተዋል وإن تولوا أعرضوا ሚብለው ጀርባ ሰጥተው ቢዞሩ فإنما عليك البلاغ ባንተ ላይ ያለብህ ማድረስ ነው ካደረስክ ድርሻህን ተወጥተሃል والله بصير بالعباد الله سبحانه وتعالى በባሮቹ አዋቂ ነው ይመነዳል ማን ኸይር እንደሚሰራ ማን መጥፎ እንደሚሰራ ስለሚያውቅ ሁሉንም የሥራ ውጤቱን ይሰጠዋል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala አያውን ይጨርሳል إن الذين نزا يكفرون بآيات الله بالله አንቀጾች የሚከዱ ويقتلون النبيين ነብዮችን የሚገሉ በመضارع ሆነው እንትን እንዲመራ ነው አለዛ ነገሩ አልፏል
ነብዮችን የገደሉ አልበቀራም ላይ ብለናል በሙዳሪዕ تعبير የተደረገበትን ፋይዳ እዛ ላይ ያሳልፈናል እንግዲህ በአላህ አንቀጾች ክደው የአላህን አንቀጾች ይዘው የመጡ ነብያቶችን በመከተልና ተዕዚር ተውቂር በማረግ ፈንታ እነሱን የሚገሉ بغير حق ያለ አግባብ ይሄም ቀይዱ ሙዕተበር አይደለም ብለናል ነብይን በሐቅ መግደል የሚሆንበት መንገድ የለም ለባያኒል ምንድነው የሚሆነው الواقع ነብይን ያሸባብ በሐቅ መግደል ሊከሰት አይችልም ስለዚህ بغير حق ቀይዱ ወይም አባባሉ مفهوم المخالفه የለው ያለ አግባብ ያለ ሐቅ ነብዮችን የሚገሉ ويقتلون الذين نزانم የሚገሉ ويأمرون بالقسط በፍትህ የሚያዙን ዑለማዎችን من الناس ከሰዎች فبشرهم بعذاب أليم አሰቃቂ አሳማሚ በሆነ ቅጣት አበስራቸው ተብሺር የሚባለው ለኸይርም ለሸርም ይሆናል ነው የሚሉት አክثر اهل اللغه ቁርአን ላይ እንግዲህ فبشرهم بعذاب أليم አሁን ያገኘን ነው ሌላም ቦታ ብዙ ቦታዎች አለ ታለ ተብሺር የሚባለው ነገር لا يختص بالخير ለሸርም ምን ይባላል ቢሻራ ይባላል የሚሉት አብዛኛ اهل اللغه ይሄ ነው ቁርአንም ይሄን ያይዳል ይያልን ይሄን እናረጃለን እናንቹ ተሐኩመን ነው ቢሻራ የሚባለው ለኸይር በኩል ነው እንደዛ አይነት ቦታ ስናገኘው የተሐከሙ ቢህም ኢሃነተ ለሁም እንደዛ መሳለቅ ነው በእነሱ እንጂ ለሸር አይሆንም ይላሉ እነዚህ እንግዲህ ማስረጃ ያስፈልጋቸዋል እነዛኞቹ ማስረጃዎቻቸው ምንድነው ያልን ነው አያት كثيره وعديد نايتم آية ألفوا درسات الله ذكرانه شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط الآية على فضل العلم والعلماء تمرال لتشندال نهلو كم آية على فضل العلم والعلماء تمرال قتل العلماء قرنه بقتل الأنبياء سلزل العلماء ورثة الأنبياء ناتشو الله سبحانه وتعالى تزكية أرقواتشوال ሸሃዳቸውንም አድል ነው ብሏል ሰዎችን በቂስጥ የሚያዙ ዑለሞችን የሚገሉ فبشرهم بعذاب أليم አሳማሚና ሰቃቂ በሆነ ቅጣት አበስራቸው ይሄን ድርጊት እንዳናረግ እንድንጠነቀቅ اولئك النزاه الذين نزاناቸው حبطت اعمالهم ስራዎቻቸው የታበሱ የጠፉባቸው في الدنيا والآخرة በዱንያም በአኺራም وما لهم من ناصرين ለነሱም ረዳት አጋዦች የሏቸውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በዛ በስራቸው በመጥፎ ስራቸው ሳይተውበቱ ሞተው የሚያጋጥማቸው ተዘጋጀላቸውን ቅጣት ሲያገኙ የሚያዲን አጋዥ የላቸውም አለም ተረ ኢለ الذين ወደነዛ አታይም ይላል አይ ኦቱ የተሰጣቸው የሆኑ ነሲበን ድርሻ ሚነል ኪታቢ ከመጽሐፍ አንዳንድ ጊዜ ኦቱ ነሲበን ይላል አንዳንድ ጊዜ ኦቱል ኪታበ ይላል ቁርአን ይሄንን ተተቦ አርገው ሸይኽ ሱዲን ኢብኑ አልቀይም ረሂመሁላህ ያስቀመጡት ተፍሲር አለ ይሄ አይነት ተዕቢር አሁን ምቀራው አይነት ተዕቢር في ቁርአን ውስጥ ለዘም እንጂ ለመድህ አይመጣም አሉ ኦቱ ነሲበን የሚለው አባባል ለምን እንጂ አይመጣም አሉ ለዘም ነው የሚመጣው بخلاف قوله اوتوا الكتاب اوتوا الكتاب የሚለው ለመድህም ይመጣል ለምንም ይመጣል ለዘምም ሊመጣ ይችላል ይሄ አባባል ግን ለምን እንጂ አይመጣም طيب ይሄንንም ሙላሐዛ ማድረግ ነው እንግዲህ አይነማ ወጀድና ሲያቁን አይተን ማዕናውን ተፈኩር ማድረግ ከኪታብ ድርሻ ወደ ተሰጡ ሰዎች አታይሞይ ይدعون ምጠሩ የሆኑ ኢላ ኪታቢላሂ ወደ አላህ ኪታብ ሊያህኩመ በይነሁም ያ የአላህ ኪታብ በመካከላቸው ሊፈርድ ዘንዳ ثم يتولى فريق منهم ከነሱ ቡድን ጀማዓው ይዞራል وهم معرضون ያፈነገጡ ጀርባ የሰጡ ሲሆኑ የአላህን ኪታብን ቢብለው አይቀበሉም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ ሱራ ላይ እንደሚል انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا اواخر النور ሌላም ብዙ አያቶች ላይ አላህ Subhanahu Wa Ta'ala እንደዚህ ይላል ስለዚህ እነዚህን ዘም ያረጋቸው ስለሆነ
እኛ እንድንጠነቀቅ የነሱን ቂሳ ሚተርክልን لقد كان في قصصهم عبرة لأولي الألباب እና ወደ ቁርአን ስንጠራ ወደ ሱና ስንጠራ ሰሚዕና ወአጣዕና ማለት አለብን ወደዚህ ያደረሳቸውን ሰበብ ሲነግረን ወደ ኢዕራድ ذلك ይህ ድርጊት ቢአንሁም እነሱ ቃሉ ያሉ በመሆናቸው ነው ይላል ለን ተመሰነ النار إلا أياما معدودات እሳት እኛን አትነካንም የተወሰኑ ትንሽ ቀናቶች እንጂ እንግዲህ ትንሽ መሆናቸውን የተረዳ ነው ከሁለት ነገር ነው ብለናል አንደኛ ايام وزن افعال እኮ ነው ብለናል افعال من جموع لقله ስለሆነ كذلك معدودات جمال المؤنث السالم ነው جماعه التصحيح በምን ላይ ነው ይመራሉ የሚሉት አብዛኛው على القله ነው የተወሰኑ ቀናቶች እንጂ እሳት አይነኩንም በማለታቸው ነው ብለዋል في صحيح مسلم እኮ አሳልፈናል የሚያሳውስ ካል ትንሽኛ እሳት እንገባና ንቀጣለን ከዛ ወተን وتخلفوننا انتم ملال وكذب እንግዲህ በመግባታቸው ታመኑ صدقوا هنا ይገባሉ አይወጡ በኩፍር የሞተ ሰው አይሸባብ ከጀሃነም ይወጣል አይወጣም ولا نخلفهم نحن ስለዚህ ይሄንን በማለታቸው ነው وغرهم አታለላቸው ሸነገላቸው في دينهم በዛ በዲናቸው ማካኑ يفترون ሚቀጥፉት የሆነው ቅጥፈት ስላታለላቸው ነው ይሄንን የሚሉት فكيف እንደት ይሆኑ ይሆን اذا جمعناهم يسبسبناቸው ጊዜ ليوم لا ريب فيه في يوم النولاميت እንግዲህ بمعنى في ظرفيانات ቀን ውስጥ لا ريب فيه ያ ቀን ጥርጥር የሌለበት የሆነ በመምጣቱ وهو يوم القيامه يوم القيامه ስንቀሰቅሳቸው እና ስንሰበስባቸው እንደት ይሆን ጉዳያቸው ከባድ ነው ጉዳያቸው ነው ወውፊየት የተሞላች ጊዜ ኩሉ ነፍሲን ህይወት ሁሉ ማከሰበት የሰራችውን ስራ وهم لا يظلمون እነሱ ቅንጣት ታህል አይበደሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ የዛ ጊዜ ምንዳቸውን የሚያውቁት የዛ ጊዜ ነው قل ነው አስሉ እንግዲህ ለልቲቃ ሳኪኔን ተከሰራ قل اللهم አንተ ጌታዬ ሆይ በል ለምነኝ ማሊክ الملك የንግስና ባለቤት የሆንክ ጌታ تؤتي الملك من تشاء የሻውን ንግስና ትሰጣለህ وتنزع الملك ممن تشاء ከፈለከው ደግሞ ንግስናን ታወጣለህ وتعز من تشاء የሻውን ታልቃለህ وتذل من تشاء የሻውን ደግሞ ታሳንሳለህ بيدك الخير خير የተባለ ባንተ እጅ ነው انك على كل شيء قدير አንተ በነገሩ ሁሉ ላይ ቻይ ነህ وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الارض انه كان عليما قديرا وهذه الايه فيها اشاره الى ان الله سبحانه وتعالى ينزع الملك عن الاكاسره والقياصره وقد فعل هذا دي በዛ ሰዓት ኃያላን የሚሏቸው ማንና ማን ነበሩ ብለናል ፋሪስ ወሩም እነ ሄራቅል እነ ቀይሳር እነ ኪስራ ነበሩ እንግዲህ ከነሱ ሙልክ አላህ Subhanahu Wa Ta'ala አወጣና ለሙስሊሞች ሰጣቸው እነሱን አሳነሰና ሙስሊሞችን እስልምናን በትክክል ስለተገበሩ ዒዛ ለሙስሊሞች ሰጣቸው ስለዚህ እኛም እስልምናን ከጠበቅን እነሱ ያጋጠማቸውን ያጋጥመናል እነሱ የሆኑትን እንሆናለን ካላረግን ግን በዙላችን ላይ እንቀጥላለን ቱሊጁል ለይላ ለሊትን ታስገባለህ ፊነሃሪ ቀን ውስጥ ወቱሊጁን ነሃራ ፊለይል ቀንን ደግሞ ለሊት ውስጥ ታስገባለህ እንግዲህ በሁለት ተፈስሯል ሁለቱም ትክክለኛ ተፍሲር ነው አንደኛ ተፍሲር يكور الليل على النهار ويكور النهار على الليل እሱ ነው የተፈሰረው እንግዲህ አሁን ነሃር አለ ቀኑ ለሊቱሳ ኩወራ على الليل ለሊት ሲመጣ ደግሞ الليل ኩወራ النهار ኩወራ على الليل ይሄ አንድ ተፍሲር ነው
ሌላው እንግዲህ አንዱን ታንዱ ታስረዝመዋለህ ማለት ነው ኢላጅ ኢድኻል ማለት ነው አንዳንድ ጊዜ ለሊቱ ለሕክመትን يعلمها الله سبحانه وتعالى ولمصلحة العباد ለሊቱ አጠር ቀኑ ረዘም ይሄም ኢላጅ ይባላል ወቢልዓክስ ይሄንን በማድረግም ሙክተሱ አንተ ብቻ ነህ ሌላ ይሄንን የሚያረግ የለም وتخرج الحي هيون ታወጣለህ من الميت كموتان طيب እንግዲህ ይሄ አዝም ነው አዝሙ የተምሩ ፍሬ ብናየው ያሸበው አጥንት እኮ ነው እሱን መሬት ውስጥ ስታረገው አላህ Subhanahu Wa Ta'ala يخرج منه ምን ያወጣል ያንን ሀያት ያለው አክተር የሆነ ነገር ያወጣና በቅሎ ያፈራል الشجر من الثمر كذلك وتخرج الحي من الميت من البيض الدجاج فلسفة ውስጥ እንኳን ሰዎች ቢገቡ ያንንም ይፈስራል وكذلك تخرج الحي من الميت المؤمن من الكافر وتخرج الميت من الحي كهيو ደግሞ ሙታንን ታወጣለህ ይሄንንም የሚያረግ አንተ ብቻ ነህ الميت ደግሞ ቅድም ያልነው عكس طيب كمؤمن كافر ሊወለድ ይችላል وكذلك ቅድም እንዳልነው ከመይት ከዶሮ እንቁላል ይወጣል وكذلك كذاك شجر طيب وترزق من تشاء بغير حساب يفلكون ደግሞ ያለ ሒሳብ በየትም ሁሉ ባላለው መልኩ ተረዝቃለህ ሲሳይ لا يتخذ المؤمنون مؤمنوች አያርጉ الكافرين كافروችን አያርጉ مفعول اول المؤمنون فاعل لا يتخذ እንግዲህ نهي ነው ጀባብ كسرت الذال للتخلص من التقاء الساكنين أولياء ردات زموداجوች አርገው አያርጉ من دون المؤمنين كمؤمنوች ሌላ مؤمنوች ቀርተው እንግዲህ والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله في التوبة إن شاء الله كما سيأتي ناهن مؤمنوች አማኞች ካዳኖችን ወዳጅ ረዳት አያርጓቸው ማእመናኖች ቀርተው እንግዲህ በጣም የተከለከለው في القمة ይህ ስለሆነ ነው እንጂ ሙእሚኖችም ጋር አውሊያ አርጎ ማያዝ አይቻል አሁን እኮ ምን ዱንል ሙእሚኒን ማለት ሙእሚኖችን ትተ ማንና አውሊያ አታርግ ካፊሮችን አውሊያ አታርግ ሙእሚኖች ጋርስ ማረግ እሱም የተከለከለ እዚህ ያብራራልን ያለው አዕላውን ነው ብዙ አያቶች ላይ እንዳልነው መፍሁም المخالفه ምን አይደለም ነው ምንለው ሙዕተበር አይደለም ስለዚህ በጣም የተከለከለ ነው الولاء والبراء የሚባል ሩክን من اركان ديننا አለ ማስረጃው እቺን አንቀጽና እቺን አንቀጽ የመሳሰሉ ሁሉም ምልቅልቅ ብሎ ባንድ መሆን የለበትም ሙአላት የምታረጋቸው አሉ ሙዓዳ የምታረጋቸው አሉ ስለዚህ ሙእሚኖችን ሙአላት ማድረግ አለብህ ካዳኖችን ደግሞ ሙዓዳ ማድረግ አለብህ بالله ومن يفعل ذلك ينن ያደረገ የሰራ فليس من الله في شيء الله ዘንድ ምንም አይደለም لا يبالي الله به بالا إلا أن تتقوا منهم تقاه كنزا ككفاروች መጠንቀቅን ብትጠነቀቁ እንጂ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala تقاتن تقية دين الناس ትንሽ የበላይነት ኑሯቸው የሆነ ነገር ያረጋችሁ ከሆነ የቀልብ محبة استثناء የለውም ብለናል لكن ظاهرا كما يأتي في النحل في قصة يمان قصة ነው ብለናል يا شباب نعم إلا من أكره سمي متى ስለዚህ ያ ሲቀር ያስ በظاهر مدارا ማድረግ ይቻላል ويحذركم الله نفسه الله سبحانه وتعالى نفس ያስጠነቅቃችኋል ነፍሱን ራሱን እኮ ነው الله سبحانه وتعالى ስለሚያስጠነቅቃችሁ ተጠንቀቁ አላህን وإلى الله المصير مملشا ودس بچانا بچانو إلى الله سبحانه وتعالى ألا إلى الله تصير الأمور إليه مرجعوكم جميعا بزو أنقصج إن إلى ربك الرجعة إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم
ወደሱ ነው የምትመለሱት ተሳሰባችኋል እና ኸይር ሰርታችሁ በኸይር ስራ ወደሱ መመለስ አለባችሁ ነው የሚለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ قل بل يا نبينا إن تخفوا بدبقوا ما في صدوركم በልቦቻችሁ ውስጥ ያለውን ብትደብቁት አው ትብዱሁ ግልጽ ብታወጡትም يعلمه الله ያውቀዋል አላህ ያውቀዋል ማለት እንግዲህ ይጃዚኩም በ ኢማናዳችኋል إن خيرا فخير وإن شرا فشر ويعلم ما في السماوات وما في الأرض እናንተ ልቦች ውስጥ ያለውን ብቻ ሳይሆን ሰማያትም ምድራትም ያለውን በአጠቃላይ አላሁ ሱብሓነሁ ወተዓላ የሱ ፍጡር ስለሆነ ያውቃል እንግዲህ على الاستئناف ነው ሚሙ የተረፈው ويعلم ما في السماوات على الاستئناف ነው وإلا يعلمه በሚለው በጀዋቡ ቢተዓጠፍ ኑሮ ምንድን ነበር የሚሆነው ይጀዘም ነበር ስለዚህ ማዕጡፍ አይደለም ዋዊቱ استئنافية ናት والجملة مستأنفة እንግዲህ للدلالة على الأعلى የናንተን ልብ ውስጥና እናንተ በልባችሁ የምታምሱት ግልጽ የምታወጡትን ብቻ ሳይሆን ما في السماوات وما في الأرض يوقع الله سبحانه وتعالى لبيان الأعلى سيكت الجملة الاستئنافية والله على كل شيء قدير الله سبحانه وتعالى بهل نجر لاي شايناو يوم تجد يمتاغنيبتن كان اوسا كل نفس ማንኛይቱም ህይወት ሁሉ ما عملت يسراتون من خير تخير محضرا يتتعاده ሆኖ ይሉናል ሲፈስሩ እንግዲህ محضرا اسم المفعول ነው من احضر እንግዲህ የሰራውን ስራ ታገኘዋለህ شاهدا قريبا وهو يوم القيامه وما عملت من سوء كما طفو يسراتون تودوا تمنيالك الى الله سبحانه وتعالى لو ان بينها وبينه امدا بعيدا بذا بمطفو سراوانا بسونا بسوا مكاكل امدا بعيدا باله እንግዲህ አመድንና አበደን እኮ አልፏል ከጅሩም ያጀመረን ያሸበው አበደንና አመደን ምንድነው ያለና ያሳለፍነው ظرف زماني ነው مكاني ያለና ያሳለፍ አበደን ወአመደን በሉጋ ደረጃ እንደዛ ነው ግን እዛኛው ንስኻቸው ላይ ሼኽ ሳዕዲ مسافةን بعيدا ብሎ ይፈስራል አመደንን በምን ይፈስሩታል በመሳፈተን ይፈስሩታል መሳፋ ማለት ደግሞ ዘመን አይደለም ምንድነው مساحه ምንድነው ስለዚህ ይሄ معنى المراد ማለት እንጂ በሉጋ ይሄ ሆኖ ማለት አይደለም ማዕናው على كل الاحوال እንግዲህ ይሄም የተፈለገው ርቀቱን ሳይሆን በለለ ብላ ትመኛለች የሰራችውን መጥፎ ርቆ እኮ እዛ ይኖር ማለት እኮ አይደለም የተፈለገው ምንድነው ባልሰራው وما عملت من سوء تود لو ان في الزخرف ምንድነው የሚለው يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين زعما የተፈለገው እንግዲህ አለመኖሩ ነው ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala እዛም ይሆነውን ያሳወቀን ስለሆነ አለ መስራት ነው ይሄንን መጥፎ ስራ እንዳይኖር የሚያረጋው ሳይሰራ ሲቀር ወይ ከሰራ ነው ምን ማድረግ ተውበተን ነሱሃ قبل الموت استيفاء الشروط አርገን መተውበት ከተውበተም ተውበቱ ተጅቦ ما قبلها والتائب من الذنب كما لا ذنب له ስለዚህ በሷና በሱ መካከል ረጅም ጊዜ ወይም ቦታ እንዲኖር ትመኛለህ ተወዳለህ ደግሞ አሁንም ويحذركم الله نفسه رأفة بناكم الله سبحانه وتعالى نفس ያስጠነቅቃችኋል ተጠንቀቁት والله رؤوف بالعباد الله سبحانه وتعالى በባሮቹ አዛኝ ሩህሩህ የሆነ ጌታ ነው እና وانما يرحم الله من عباده الرحماء ነው رحماء መሆን አለባችሁ ونعود الى التفسير قول الله تعالى إن الدين عند الله الإسلام الآية يخبر تعالى إن الدين عند الله أي الدين الذي لا دين لله سواه ولا مقبول غيره هو الإسلام الله زند እንግዲህ ዲን ከሱ በስተቀር የሌለ የሆነው ዲንና ተቀባይ ከሱ ሌላ ተቀባይ ያልሆነ ዲን እስልምና ነው ولا مقبول غيره هو الإسلام
እንግዲህ የሚቀበለው አላህ ዘንድ የሚያጸድቀው እስልምና ብቻ ነው وهو دين الانبياء كلهم ብለና ይህ ተውሂድ ማለት እኮ ነው አሽበ ሸራዒ ምናምን ላይ ፍሩዕ ላይ ምንድናቸው ብለናል الانبياء اخوه لعلات ናቸው ተብሏል ስለዚህ እስልምና ላይ توحيد ላይ ሁላቸውም ይገናኛል اما في الفروع والشرائع لكل جعلنا منكم شرعه ومنهاجا ይላል ስለዚህ አላህ ዘንድ دين ማለት እስልምና ብቻና ብቻ ነው الإسلام سيفسره وهو الانقياد لله وحده ظاهرا وباطنا بما شرعه على ألسنة رسله عليهم الصلاة والسلام قال تعالى ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين وسوف تأتي قريبا إن شاء الله في سورة نفسها فمن دان بغير دين الإسلام فهو لم يدن لله حقيقة كسلمنا دين لا دين على ينبلو بزا ميغواز بحقيقة الله يدلم ديني رجاء الله لأنه لم يسلك الطريق الذي شرعه على ألسنة رسله عليهم الصلاة والسلام لا الله يدلم دينه من لو لم دينه الله سبحانه وتعالى بملاكتنيوቹ አንደበት የደነገገውን ሃይማኖት ስላልገባ ስላልያዘ ለአላህ አይደለም ዲኑ ለሌላ ነው ثم أخبر تعالى أن أهل الكتاب يعلمون ذلك እስልምና ብቻና ብቻ መሆኑ ዲን አላህ ዘንድ ይሄንን እንደሚያውቁ ነገረን وإنما اختلفوا فانحرفوا عنه عنادا وبغيا وإلا فقد جاءهم العلم المقتضي لعدم الاختلاف الموجب للزوم الدين الحقيقي وهو الإسلام ثم لما جاءهم محمد صلى الله عليه وسلم عرفوه حق المعرفة الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم ملا يالفم الله ودفت ممت أمان تككلن يهونن وكتاوقوا بتلي اليهود كذلك النصارى ولكن الحسد مكانينتنا والبغي والكفر بآيات الله هي التي صدتهم عن اتباع الحق نبيات صلى الله عليه وسلم الزوج يمدقوا الحق كما كتلك لكلاتشو النزاهون يتبالوا ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب أي فلينتظروا ذلك وعدنوا يتبالا يتبابقوا فإنه آت وسيجزيهم الله بما كانوا يعملون يا الله سبحانه وتعالى حساب ماشي أي كرم ممتى نقر هلو دقمو من دنو تبلون قريب طيب نوعدنا مالتنا آية وقوله فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعنا الآية لما بين أن الدين الحقيقي عنده الإسلام حقيقي ونوع إيمانه السوزان نسلمنا بالشانو ملون يا أبرار راقزي وكان أهل الكتاب قد شافه النبي صلى الله عليه وسلم بالمجادلة شافها مالت أفلاف ماورات مالتنو تقرارب يهن يارقوا يوانو قزي وقامت عليهم الحجة فعاندوها ما سرجاكمو ساتشو سيامسو ما سرجوان أمره الله تعالى عند ذلك يزان قزي الله عزيزاتشو نبياتنا صلى الله عليه وسلم أن يقول ويعلن أنه قد أسلم وجهه أي ظاهره وباطنه لله إني وظاهرينم باطنينم لله السبي تعزاج هني سلمي الله بلو قلس للناقر عزيز وأن من اتبعه كذلك قد وافقوه على هذا الإذعان الخالص وأن يقول للناس كلهم من أهل الكتاب والأميين أي الذين ليس لهم كتاب من العرب وغيرهم إن أسلمتم فأنتم على الطريق المستقيم والهدى والحق وإن توليتم فحسابكم على الله وأنا ليس علي إلا البلاغ وقد أبلغتكم وأقمت عليكم الحجة لي سلمنا نقري ماسرجان قلت أبرارتشالله كسلماتشو بتككلنياو منقدنا بهدى بحق لايناتشو انبي كالاتشو دقمو حساباتشو بخالقاتشو بالله لاينو إني أدرشاتشو هلو حساباتشو بني لا يدلن بلو نداوجو الله سبحانه وتعالى عززاتشو وقوله إن الذين يكفرون بآيات الله الآية أي الذين جمعوا بين هذه الشرور
እንግዲህ ብዙ ሸሮች ናቸው ያካተቷቸው የሰበሰቧቸው የሸር ጀምዕ ነው ሽሩ الكفر بآيات الله عند شره وتكذيب رسول الله والجناية العظيمة على أعظم الخلق فاستنوا حقا على الخلق وهم الرسل وأئمة الهدى الذين يأمرون الناس بالقسط الذي أي القسط اتفقت عليه الأديان والعقول فهؤلاء قد حبطت أعمالهم في الدنيا والآخرة شروች እንግዲህ ያካተቱ አንደኛ በአላህ አንቀጽ መካድ ሁለተኛ ሩሱሎችን ማስተባበል ከዛም አልበቃ ብሎ ማስተባበል ደግሞ የገደሉ ብዙ እኮ ገለዋላቸው እና يقتلون የሚለውም ነብያችንንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመግደል ምን ስላረጉ ነው ብለና ማዲና ሙዳሪ እኮ ማዕናቸው ምን ይሆናል ይለያይ ስለዚህ يقتلون የተባለው ለዛ ነው ስለዚህ አስበዋል ብዙ አጋጣሚዎች ሲራ እንግዲህ የሚቀራው እኮ ለዚህ ነው ሲራ ካልታወቀ ይሄም ሰውዬ ብለውናል አልሳዲ ረሂመሁላህ ተፍሲርን መረዳት ያስቸግራል እና ብዙ አስበዋል ብሎም እንግዲህ ምንድነው ያበላቻቸው ማለ ብለናል ኸይበር ላይ طيب እነዚህን ሽሩሮች ያካተቱ ስራዎቻቸው እንግዲህ ታብሰው ተሰርዘውባቸዋል واستحقوا العذاب الأليم وليس لهم ناصر من عذاب الله ولا منقذ من عقوبته የሚያግዛቸው ከጎን ነፃ የሚያወጣቸው ከአላህ ዕቁባም የላቸውም ያንን ዕቁባቸውን እንግዲህ በዚህ ድርጊታቸው ላይ አላህን ከተገናኙ ያን ይጠብቁ እኛም የነሱን ድርጊት እንዳናረግ መጠንቀቅ አለብን አስተባብላል እኮ ይገላል በተለይ ያ ሸባብ ወጣ ያሉ ሙንሐሪፍ ጀማዓዎች ቁርባን ነው የሚለው ሙሂድን መግደል ስም ሌላ ይሰጡትና ምን ያረጋሉ ይያሉ ነው ያሸባ የቀተለም አለ መግደል የሚመኝም አለ ከዚህ ድርጊታቸው መቆጠብ አለባቸው ካልተቆጠቡ ችግር ያጋጥማቸዋል وقوله ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب الآيات أي ألا تنظروا وتعجبوا من هؤلاء استفهام قديه تعجبين ويالوا النوبة زواري بقل سنباي نقول الذين أوتوا نصيبا من الكتاب ويدعون إلى كتاب الله الذي يصدق ما أنزله على رسله يا الله كتاب قدي برسوله لا يا الله يوردون ونتم مليون ثم يتولى فريق منهم وهم معرضون عن اتباع الحق فكأنه قيل لأي داع دعاهم إلى هذا الإعراض وهم أحق بالاتباع وأعرفهم بحقيقة ما جاء به محمد صلى الله عليه وسلم فذكر لذلك سببين لذي انجدي تطيق اسيمسل لنزي لهولت ጥያቄዎች እንደመልስ ሁለት ምክንያቶች አቀረበ አላህ ወሳ امنهم قطع ካረግን እንግዲህ احدهما امنهم ማለዛ سببين ስለሆነ امنهم تفصيل ነው ታልን በደል تفصيل من مجمل سببين የሚለው እኮ ذكر ለሚለው ምንድነው مفعول به ስለሆነ منصوب بلا ነው مثال وشهادتهم الباطلة لأنفسهم بالنجاة وأن النار لا تمسهم إلا أياما معدودة حددوها بحسب أهوائهم الفاسدة نسناتشو እንግዲህ ፋሲድ በሆነው ዝንባሌና እንትናቸው መጠን ሰበብ ምክንያት በዛ ልክ እንግዲህ ምንም ሁጃ ሳይኖራቸው እነዛን ቀናቶች አንዳንድ ሙፈሲሮች የሚዘክሩ አሉ ወይ አያሙ ዒባደቲሂም العجل የሚለው አሉ ደሊል በዛ ላይ አይገኝም አላ ኩል ያችን ያህል ብቻ ነው ሳት የሚነካን ከዛ በኋላ ቀድም መግቢያ ላይ እንዳልኩት እንሆናለን ይላሉ ወከዘቡ ፊአል كأن تدبير الملك راجع إليهم حيث قالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى ومن المعلوم أن هذه أماني باطلة شرعا وعقلا እንግዲህ باطلا هنا بلش هنا بعقل بشرع من يوتنا وليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجزى به ولا يجد له من دون الله وليا ولا نصير والسبب الثاني أنهم لما كذبوا بآيات الله وافتروا عليه
زين لهم الشيطان سوء عمله يا الله ننقصت استبابلو بالله لا يوشتن ሲቀጣጥፉ ሸይጣን እንግዲህ በዛ ላይ ዘያየነላቸው መጥፎ ስራቸው እዛው استمرار እንዲያረጉ ማለት ነው جزاء لسوء اختياره واغتروا بذلك وتراءى لهم انه الحق يا باطلاቸው سوء عمله حق መስሎ ታያያቸው عقوبة لهم على إعراضهم عن الحق فهؤلاء كيف يكون حالهم إذا جمعهم الله يوم القيامة ووفى العاملين ما عملوا وجرى عدل الله في عباده يا الله انقدي فتح بوارج لا يسفس ينس حالت اندتي هنا فهنالك لا تسأل عما يصلون إليه من العقاب وما يفوتهم من الخير والثواب يعني انقدي ما تيقات شلمك عبارة يعني انك مجلس انقدي سلام التاتر وذلك بما كسبت أيديهم وما ربك بظلام للعبيد وقوله قل اللهم مالك الملك إلى نهاية الآيتين يأمر تعالى نبيه صلى الله عليه وسلم أصلا دي بقى أصالة درجة أصالة مالتنا ساتشون أتشو مخاطبه مالتنا وغيره تباعا دي ساتشو بتشايد اللي خطابه سبحانه للمصطفى يعمنا على الصحيح المكتفى قبلنا خطاب في القرآن لسوست مكفل في تفسير البقرة أسالفنا خطاب النبي صلى الله عليه وسلم في القرآن باكروا ودسوس كفلوتال المهم أبزاهنيا خطاب لاي أمتاتشو من يهونالو نو مننا يقابال ثلاثين أصلا وغيره تبعا يأمر غيره تبعا أن يقول عن ربه معلنا بتفرده بتصريف الأمور وتدبير العالم العلوي والسفلي واستحقاقه باختصاصه بالملك المطلق والتصريف المحكم وأنه يؤتي الملك من يشاء وينزع الملك ممن يشاء ويعز من يشاء ويذل من يشاء فليس الأمر بأماني أهل الكتاب ولا غيرهم للناس من يوتنا بللوت ما يدلم يهنن يارغو الله ብቻ ነው ብለው ኢዕላን እንዲያረጉ ማእመናኖችም ሳቸውን ተከትለው እንዲያረጉ ያዘዘነው بل الأمر أمر الله والتدبير له فليس له معارض في تدبيره من تراتس يلو ولا معاون في تقديره والثاني لا يأجاجم يل وأنه كما أنه المتصرف بمداولة الأيام بين الناس فهو المتصرف بنفس الزمان لسوت انجدي بغزي دنياو نصر عند ساعات ليلاو بليلا ساعات እንዳገኝ የሚያረጋው እሱ وتلك الايام نداولها ولا لو እንግዲህ ኢሻር እንትን ያረጉ ነው ኢሻር ያንን ማድረግ የሚችለው እሱ ብቻ እንደሆነ ዘመንም የሱ ብቻ ነው ተሰሩፍ في الزمن የሱ ብቻ እንጂ ሌላ ተሰሩፍ የሚያረግ የለም يولج النهار في الليل ويولج الليل في النهار أن يدخل هذا على هذا ويحل هذا محل هذا እንግዲህ ይحلك على قدم እንዳልነው ነው ለይል የነበረው ቀኑ ሰዓት ሲመጣ አንደኛው ቦታ ያሰፍራል ነው يدخل ከሆነ አንዱን ያስረዝማል አንዱን ያሳጥራል ويزيد في هذا ما ينقص من هذا ليقيم بذلك مصالح خلقه ይሄንን ያደረገው እንግዲህ مصالح الخلق ቀን ሲመጣ ሰዎች እንግዲህ ማዓሻን جعلنا الليل لباسا وجعلنا النهار ስለዚህ ሌሊት ማረፊያ ቀን መከሰቢያ አስሉ ይሄ ነው ለዚህ لمصالح عبادي كذلك የሚረዝመው የሚያጥረው على حسب مصالح العباد የነሱን مصالح تحقيق لا ማድረግ ويخرج الحي من الميت كما يخرج الزروع والاشجار المتنوعه من بذورها ይሄን እንግዲህ ነው يخرج الحي من الميت زروع اشجار كبذور ያወጣሉ ይሄ بذور እንግዲህ ደረቅ ስለሆነ እንደት ምን ተደርጎ ነው እንደ መይት ይሄ አሽጃሩ زروع ደግሞ እርጥብ ነው حي والمؤمن من الكافر والميت من الحي ويخرج الميت من الحي كما يخرج الحبوب والنوى والزروع والاشجار والبيضة من الطائر فهو الذي يخرج المتضادات بعضها من بعض እንግዲህ
ሲታይ እኮ እየተባለ ነው ያለው ደረቅና እርጥብ ሙተባድ ነው የሚባለው እርጥብ መኖሩ የሚታወቀው ደረቅ ስላለ ነው ስለዚህ ስታየው የተምሩ ፍሬውና ዛፉ ይሄንን ሁሉ ማድረግ የሚችለው አላህ ብቻ እንጂ ሌላ አይደለም وقد انقادت له جميع العناصر من يوم عناصر الله سبحانه وتعالى مطيعنات وقوله بيدك الخير أي الخير كله منك ولا يأتي بالحسنات والخيرات إلا الله وأما الشر فإنه لا يضاف إلى الله تعالى لا وصفا بوصف بكل ما الله سبحانه وتعالى بشر يوصف ولا اسما لا الله شر سماء ولم ولا فعلا ولكنه يدخل في مفعولاته ويندرج في قضائه وقدره كتتال مالتنا ويندرج الله مفعولاته شر الله ግን ያላህ ስራ ምን አንልም ነው ምን ላ شباب ስራው خير ስለሆነ ለሱ መፍዑላት ውስጥ አለ ሙቀደራት ውስጥ አለ ነው ምንለው فالخير والشر كله داخل في القضاء والقدر فلا يقع في ملكه إلا ما شاء ولكن الشر لا يضاف إلى الله من الحديث قرتنا لا شباب والشر ليس إليك أهونم آيون من بلن قرر بيدك الخير الشر لم يذكر سلازل ذكر بعض العلماء زيادة زلا تككل أيضا طيب في مقدراته قضاؤنا مقدرات وسط على مفعولات وسط على لكنه دس شر أين السبب طيب فلا يقال بيدك الخير والشر بل يقال بيدك الخير كما قاله الله وقاله رسوله صلى الله عليه وسلم الشر ليس إليك قدم من يتبال وأما استدراك بعض المفسرين حيث قال وكذلك الشر بيد الله فإنه وهم محض تريت على ستتنا وال ملحظهم حيث ظنوا أن تخصيص الخير بالذكر ينافي قضاءه وقدره العامة وجوابه ما فصلنا نسن قدي الشر بلو ما جمراتشو شرم بيدينا وكالالنا كسو قضاء قدري وتعال بلو ليلوچ ቡድኖች እንዳይገቡ ወነሱ ላይ የመለሱ መስሏቸው ነው ለዚህ መልሱ ደግሞ ምን ያልነው ነው ይያሉ ነው እዚህ ላይ ዘርዘር አድርገው ያስቀመጡት አለ በሱ መልኩ መረዳታችን ይሄን መልስ ይሰጣቸዋል ስለዚህ ሸር ባላህ እጅ ነው አይባልም وقوله وترزق من تشاء بغير حساب وقد ذكر الله في غير هذه الآية الأسباب التي ينال بها رزقه الله سبحانه وتعالى في غير آية آل عمران يا الله رزق የሚገኝባቸውን ምክንያቶች ዘክሮልናል ስለዚህ እነዛ አስባብ ሸርዒያዎች ስለሆኑ እነሱን መጠቀምም ተወኩልን አይጻረርም كقوله ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ለዚህ ተቅዋን እንግዲህ سبب لنيل الرزق አደረገ ومن يتوكل على الله فهو حسبه توكل على الله كذلك فعلى العباد ألا يطلبوا الرزق إلا من الله ذا في العنكبوت في قصة إبراهيم كالله ليلا امتعملكواتشو الرزق أيملكم فابتغوا عند الله الرزق عند الله على مكتمهم زالي يالنوال سلزه أسبابه الشرعية وشالو النزان متكم دقم يهننا يخل طيب فعلى العباد ألا يطلبوا الرزق إلا من الله ويسعوا فيه أي في الرزق دقمو من قساقس اللباتشو بالأسباب التي يسرها الله وأباحها وقوله لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين الآية هذا نهي من الله وتحذير للمؤمنين كالله هنا مكلكلنا ما استنككنا لا مانيوج أن يتخذوا الكافرين أولياء من دون المؤمنين فإن المؤمنين بعضهم أولياء بعض والله وليهم ومن يفعل ذلك التولي فليس من الله في شيء أي فهو بريء من الله والله بريء منه كبر الله كنيا يترنيا كسو يترن كون ودي نفساتين انقدي الله لو وكلنا مشكلة هذه هي الهلكة كقوله تعالى ومن يتولهم منكم فإنه منهم
وقوله إلا أن تتقوا منهم تقاه أي إلا أن تخافوا على أنفسكم في إبداء العداوة للكافرين እንግዲህ عداوان ግልጽ ስታወጣ የምትፈራው ነገር ቢኖር እንጂ فلكم في هذه الحال الرخصة في المسالمة والمهادنة እንግዲህ عداوان ግልጽ ብታወጣ የምትፈራው ነገር ካለ ቀልብ محبة ምናምን የሚባለው እስቲትና የለውም ብለናል ቀልብህ የሚገባ የለም ግን ለዛሂሩ عداوان ግልጽ ብታወጣ የምትፈራው ነገር ካለ ተቂያ ማለት ሙሳለማ مهادنة صلح مالتنا مهادنة السن لظاهر السن مادرك تشلالاتشو السن قديه مستثنانا لا في التولي الذي هو محبة القلب الذي تتبعه النصرة السن سايتشالم قديه بقلبه كودر كواندو النقر تنصره السن مادرك في أي حال من الأحوال مع الكفار هايتشالم لظاهر كوانا عند تبالو ويأتي في النحل بلنال السيد شالان ويحذركم الله نفسه أي فخافوه واخشوه يستنككاتشو نفس مفرات متنكك على باتشو وقدموا خشيته على خشية الناس فإنه هو الذي يتولى شؤون العباد عبارة تعطى من مولا والله سلوهنا سوتشن فرح الفرح ميامت أو نقر يلم يا الله إذ وقد أخذ بنواصيهم جمع ناصيته نواصي الخلق انقده وإليه يرجعون وسيصيرون إليه فيجازي من قدم خوفه ورجاءه على غيره بالثواب الجزيل ويعاقب الكافرين ومن تولاهم بالعذاب الوبيل أصمم مالتنا والوبيل قرآن من لغة القرآن فأخذناه أخذا وبيلا شديدا مؤلما سلازه يسن خوف يمرط الله يفرع ብዙ የሆነ የተነባበረ ምንዳ እንዲባስር በ700 ከዛም በላይ ይመነዳዋል ይሄን የተከለከለውን አድርጎ ሳይቶበት አላህን የተገናኘ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala بالعذاب الوبيل وعيد ዛቻ የዛተበት ነው وقوله قل ان تخفوا ما في صدوركم او تبدوه يعلمه الله إلى نهاية الآيتين يخبر تعالى بإحاطة علمه بما في الصدور الصدر اندفلسنه صدور كفلوس يتجمعنه فعل فعول درتوج لبوش انجدي هكاتتوتن الله سبحانه وتعالى بعلمه محيط اندوهنا السنية نقرنا سواء أخفاه العباد أو أبدوه قلسم بيواتوت بدبكوتم الله سبحانه وتعالى لا يعلم من خلق وهو اللطيف الخبير فترنكو قلباچنن منيان مسونو ስለዚህ ከሱ ፍጡራኖች የተሰወራሉ ቀልብ ውስጥም ሆነ ከቀልብ ውጭም ሆነ የትም ሆነ وعنده مفاتيح الغيب لا الله سبحانه وتعالى እንዳብራራል كما أن علمه محيط بكل شيء في السماء والأرض فلا تخفى عليه خافية ومع إحاطة علمه فهو العظيم القدير على كل شيء الذي لا يمتنع عن إرادته موجود ولما ذكر لهم من عظمته وسعة أوصافه ما يوجب للعباد أن يراقبوه في كل أحوالهم مراقبة ما يصبت الله جو نقر انجدي من عظمته وسعة أوصافه السن يذكر الله جو قزي يلما جواب ذكر لهم أيضا لأن السوء يعني أن ذكره الله وسألاته داعيا آخر إلى مراقبته وتقواه وهو أنهم كلهم صائرون إليه ወደ እሱም የሚሆኑ የሚመለሱ መሆናቸውን እሱንም ሌላ ዳዒ የዘከረላቸው ነው። እንግዲህ ኩላሁም ተውኪድ ካረግን ለضميሩ ለኢነስም መንሱብ ነው አርገን መንቀራው وهو الاتباع ነው የሚሻል አለዛ وهو انهم كلهم يቻላል المبتدا ثاني ሆኖ ሳይሩን خبر جمله في محل الرفع لان من ሊሆን خبر ان ደግሞ ማስሚያው خبر ያለው خبر طيب واعمالهم حينئذ من خير وشر محضره ወደሱ ከተመለሱ ሳይሩን ኢለይህ ከሆኑ ደግሞ የሸርም የሰሩት ኸይርም የሰሩት ሁሉም ዛ እንግዲህ ግልጽ ተጥዶ ያገኙታል።
فحينئذ يغتبط أهل الخير بما قدموه لأنفسهم دس لا تشوالنو ليلوت ممن يواتشوال ويتحسر أهل الشر إذا وجدوا ما عملوه محضرا ويودون أن بينهم وبينه أمدا بعيدا زين يازنون وسخالا ينقدي هل فسرهم أمدا زالي من بلو يفسرالو بلنا مسافة بلو يفسرالو معنى المرادنا وبلنا فإذا عرف العبد أنه ساع إلى ربه ودى الله تقواج مهنون باريا يوكا يتردى قزي وكادح في هذه الحياة ذي الدنيا لا ينقري تعب وأنه لا بد أن يلاقي ربه ويلاقي سعيه الله أنك مجنانيت يسرون سراء يسالفون كمجنانيت كروت اندللو لقيت أن يكوك أوجب له إما وقول السويا سبت اللتا الأخذ الحذري تنكاكين ماس بتنكاكين لنكساكس يا رجال الله يعززه من دنو ياله ياوك مسرات يكلكلو من دنو ياله على مسرات مراكن السل يا سبت اللتا والتوقيع متبق متنككنم يا سبت اللتا من الأعمال التي توجب الفضيحة والعقوبة والاستعداد بالأعمال الصالحة مزقاجتنا سب التي توجب السعادة والمثوبة ولهذا قال تعالى ويحذركم الله نفسه وذلك يعني تحذير بما يبدي لكم من أوصاف عظمته وكمال عدله وشدة نكاله إنهن بما برارات قلت بما درقنا الله راس يستنككوا ومع شدة عقابه فإنه رؤوف رحيم ومن رأفته ورحمته أنه خوف العباد وزجرهم عن الغي والفساد كما قال تعالى لما ذكر عقوبات التنقرية والساقزي من على ذلك يخوف الله به عباده يا عبادي فاتقون هذا من رحمته ورأفته فرأفته ورحمته سهلت لهم الطرق التي ينالون بها الخيرات ورأفته ورحمته حذرتهم من الطرق التي تفضي بهم إلى المكروهات بز الله أبرار طال ناي الله سبحانه وتعالى تعاليموت إياوك يشالنونها المسرات نهيون أو كان دقمو نهيون مكل كلمتاو سلوانا تاكتو ميادك من أقريلم نهي أكبابي زر على معله فنسأله تعالى أن يتمم علينا إحسان الله عندي مولالن نما سنن لمنو علن بسلوك الصراط المستقيم والسلامة من الطرق التي تفضي بسالكها إلى الجحيم آمين ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين